مالڪ 12 ٿا ڇن ٽائيم وڏو ٿي ويو آهي اڄ منهنجي شوروم تي ڪو به گراهڪ ڪونه آيو آهي ڪيئن ڪم هلندو مسئلو وڏو آهي گهر ٻار جو خرچ پکو ڪرڻو آهي هي هو آڻ مالڪ دڪان ڪرا آڻ ڪو آڻ مالا ته ڪو گهر جو خرچ پکو ته ڪڍون الله مالڪ آ وري ڏينداسين السلام عليڪم السلام ورحمة الله وبرڪاته اهلا وسهلا مرحبا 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 يا حبيبي مرحبا بسم الله بابا بسم الله وعليڪم السلام سائين خوش آهيو ڪهڙا ٿي الله الله جا احسان ماشاءالله سائين او اسان جو 22 تاريخ پروگرام آ ٽوپي اجرڪ ملهائيندا آهيون ان سلسلي ۾ تان ڏي آيا آهيون تان کان جيڪو ٿي سگهي اسان کي ڏيو واه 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 فرسٽ ڪلاس ڪم آ تان جو واه جو ڪم آ واه جا پئسا به تان وٽ آهن پر ماشاءالله تان کي بابا گهڻو کپي سائين هاڻي اسان آيا آهيون ڪو سو ٿو ڏي ڪو ٻه سو ٿو ڏي ڪو پنج سو ٿو ڏي ڪو هزار ٿو ڏي. بس تهان جي همت ئي ڪونهي بابا هاڻي منهنجو شوروم آ ماشاءالله الحمدلله هي گاڏي بيٺيون آهن هيڏانهن هوڏانهن منهنجي ڪار بيٺي آ موٽر سائيڪل بيٺي آ هي ٻه گاڏي بيٺيون آهن سڄو منهنجي آ شوروم آ منهنجو آٽو ٿا سمجهو ڀلا ٽريڪٽرن جو ڪارن جو توهان هاڻي گهڻا آهن پئسا توهان وٽ ڳڻيو. توهان سائين اهو جيڪو آ سو توهان ڏي چڱو سمجهي توهان ڏي ته آياسين بلڪل اسان به توهان جي عزت ڪيون ٿا توهان جڏهن پئسا ته ڳڻيو ته صحيح ته خبر ته پئي ته گهڻا آهن توهان وٽ منهنجا بابا. ڳڻيو ڪيئن سائين اسان سائين. ٻڌا آهن مون وٽ توهان کي مان ٻڌا ڏيندس توهان ڳڻيو ته توهان وٽ کليو آهي. توهان وٽ جيڪي ٻڌا آهن توهان اهي اسان کي ڏيکاريو. لا حول ولا قوت ڏيکاريون معنيٰ دنيا تي اعتبار کڄي ويو آهي هيڏو منهنجو شوروم. ابا توهان الائي ڇا پيا چيو اڳهڻ. سائين مان چوان پنهنجي دوست کي ته ماشاء الله سائين گهوٽ لڳو پيو آ ٽوپ ماشاء الله ثقافت پنهنجي سنڌ جي اجرڪ سائين اجرڪ کي ٻاهر ڪڍو سائين بلڪل آ ٻاهر آ توهان هن کي ها نه نه ٻاهر ڪڍو توهان ثقافت کي ظاهر ڪيو واه واه سائين هاڻي مان وٽ پئسا ڪونه هيا مونکي خبر به نه هئي ڪو توهان بيٺا هو توهان جي لاء مان گل وٺي اچان سائين ڏاڍا توهان کي سجن ها سائين توهان جي وڏي مهرباني توهان جي وڏي مهرباني تمام توهان هڪڙو سائين توهان جي ڪال آئي ثقافت جي لاء بسم الله ڏسو متان هو گراهڪ هجي ڪا گاڏي وارو گراهڪ هجي ته پوء ڳالهائجو ها بس ٺيڪ آ حالي پوء ڪيون ٿا فون آهي ٿورو ڏکي پوء ڳالهايون ٿا نه گهر ئي فون ها بابا اهو توهان کي الله خوش ڪري سائين اسان چندي لاء آيا آهيون بلڪل بلڪل توهان جي چندي جي ڳالهه ۾ آهيون توهان پئسا گهڻا آهن ڳڻيو توهان جو تمام گهڻو حق آهي جو توهان کي شاباس آهي پنهنجو قيمتي ٽائيم ڪڍي ڊونيشن ڪري اهڙا پروگرام ڪيو ٿا ثقافتي پروگرام ڪيو ٿا انٽرٽينمينٽ ماڻهن کي ڏيو ٿا توهان تمام عظيم انسان آهيو پر مون کي ڏاڍو ڏک آهي ته قدر توهان جو گهٽ آهي گهڻا آهن توهان جا پئسا سائين هي سائين اسان کي 4500 4500 مون کي ڏيو سائين 5000 هي نوٽ ان کيسي ۾ هوندو وڏو لڳي ٿو سمجهو ته وڏو ڀلو ماڻهو آهي وڏو ڀلو ماڻهو آهي وڏو ڀلو ماڻهو ساڍا 4000 هاڻي ساڍا 4000 توهان جا هي ٿيا جي سائين ٺيڪ آهي توهان مون کان ساڍا 5000 هتي وٺي ها سائين ويٺا هوندو توهان جو پنهنجو پراپرٽي پنهنجو تمام ڀلو ماڻهو آهي ايڏو ٽيڪٽر هڪ توهان ڪو به فڪر نه ڪيو وڏو ڪار به ٿي آ ايڏو وڏو ڪارخانو الحمدلله توهان شام اچي ساڍا 5000 وٺي وڃو دل جاء ڪيو توهان دل جاء ڪيو پر اسان کي ڪهڙي خبر ته الائي دڪان سيٺ آهي الائي نه آهي سائين ماشاءالله توهان نٿا سمجهو نٿا سڃاڻو مان کي لڳي ٿو ته توهان وٽ معنيٰ ڄاڻ ڪونهي ۽ سڃاڻ به ڪونهي توهان مالڪ کي نٿا سڃاڻو ته مالڪ به سٺو لڳو پيو آهي ماشاء الله انسان آ توهان جي ڳالهه صحيح آ ڪڏهن ڀري ۾ ڪڏهن ڀاڪر ۾ آ انشاء الله تعالي شام جو هاڻي سائين اسان ويندا ڪيون ڇوڪرو توهان هتي ويهاريون ٿا اسان ڀلي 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 ڇوڪرو ويهاريو ويهاريون ٿا ڇوڪري جي مان خدمت شام جو شام سان ساڍا چار هزار هزار ٻيو توهان جو 5000 توهان جا انشاء الله تعالي حق آ ۽ توهان جي امانت آ مون وٽ توهان بي فڪر ٿي ويهو ته توهان کي چانهه گهرايون جيڪڏهن توهان کي ڊونيشن وونيشن ڪرڻي هوندي توهان ڀلي ڪيو شام تائين ڇوڪرو اهو ويٺو هجي مان ان ڇوڪري جي به خدمت ڪيان ٿو الله خير ڪري توهان کي مولا آباد ڪندو سائين چانهه اسان پنهنجي کيون جو توهان اسان کي پهرين نه نه انشاء الله توهان کي چانهه به پيارينداسين چانهه به پيارينداسين هزار نوٽ به ڏينداسين صفا ٽينشن نه وٺو اهڙا ڀلا ماڻهو سائين گهٽ مليا آهن تو جهڙا سائين انشاء الله تعالي الله ڪندو سڀني ۾ مالڪ سائين شعور واريندو توهان جي محنت کي انشاء الله تعالي وڏو داد ڏيندا توهان کي سلام وري به وري مان توهان کي سلام ٿو ڪيان اهڙا اهڙا پروگرام اسان جي شهر ۾ ٻوسٽ جو ماحول آهي نه هر سال ۾ هڪڙو يا ٻه ٿيڻ کپن بلڪل سائين ماڻهن کي سجاڳي به ٿيندي ماڻهن جي لاء کل ڀوڳ به ٿيندو تمام هڪڙو وڏو هڪڙو توهان هڪڙو سٺو نياپو ميسيج ٻوڏ آ ٻوڏ ۾ سڀ ڪو پريشان آ بلڪل سڀ سڄي شهر جا پاسي اوسي جا دوست گڏ ٿيندا هزار ڪرسي لڳندي اسٽيج ٺامو ٺڪيندي سڀ دوست ويهندا پاڻ ۾ پيار محبت جون ڳالهيون ڪندا کلندا توهان جهڙا نيڪ انسان به هوندا بلڪل سائين توهان اسان به ڏسنداسين نه توهان جو پروگرام انشاء الله تعالي بلڪل توهان کي اسان اسٽيج تي گهرائينداسين وڏي مهرباني توهان کي اسان پنهنجو طرف کان هار به وجهنداسين سائين توهان جي وڏي مهرباني پوء ٿي سگهي ٿو اتي اڃا مان ٻيو اعلان به توهان جي لاء واه سائين انشاء الله ٺاري ڇڏي مولا توهان کي آباد ٺاري ڇڏي. فرسٽ ڪلاس ڪم ٿي ويو ماشاء الله بس مالڪ آ چوندا نه آهن ته مالڪ ڏي ٿو ته دير ئي ڪونهي واهه منهنجا مالڪ واهه بس ماشاء الله ڄاڻ ڪو گراهڪ ايندو وري مان هن کي شام پنهنجا پئسا ڏيندس هن جي امانت آ في الحال ته گهر پاڻي جو خرچو نڪتو حيدر واهه.